ڪرمپور مان اوهان سان اهم خبر جي آگاهي شيئر ڪندا هلون. سابق ايم پي اي ۽ سابق ضلع Kashmore Kandhkot chairman chief of Buledi one Buledi Sardar Mir Mehboob Ali Khan Bijarani, Sardar Zada Mir Zaryab Ali Khan Bijarani ۽ نوجوان اڳواڻ مير شيراز علي خان بجاڻي پاران سنڌ بار ڪائونسل جي ميمبر ۽ سينيئر قانوندان عبدالغني بجاڻي مٿان حملي جي سخت لفظن ۾ مذمت ڪئي وئي آهي. سردار مير محبوب علي خان بجاڻي، مير زرياب علي خان بجاڻي ۽ مير شيراز علي خان بجاڻي وڪيل عبدالغني بجاڻي سان رابطو ڪري همدردي جو اظهار ڪيو آهي. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو G T N web news Karampur.